ٻڌائينداسين ته جاتي جي رهواسڻ نينگري سان شروعاتي ميڊيڪل ۾ زيادتي جي تصديق ڪئي وئي آهي، نينگري جو سول اسپتال مڪلي مان ميڊيڪل چيڪ اپ ڪرايو ويو آهي، ذريعن موجب شروعاتي رپورٽ ۾ نينگري سان زيادتي جي تصديق ڪئي وئي آهي، متاثر نينگري جو چوڻ آهي ته علي رضا ڪنڀار ۽ ٻين اغوا ڪري زيادتي ڪئي، هن چيو ته ڪيس داخل ڪرائڻ باوجود پوليس جوابدار گرفتار ناهن ڪيا. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، جاتي جي رهواسين نينگري سان شروعاتي ميڊيڪل ۾ زيادتي جي تصديق ڪئي وئي آهي، نينگري جو سول اسپتال مڪلي مان ميڊيڪل چيڪ اپ ڪرايو ويو آهي، ذريعن موجب شروعاتي رپورٽ ۾ نينگري سان زيادتي جي تصديق ڪئي وئي آهي، متاثر نينگري جو چوڻ آهي ته علي رضا ڪنڀار ۽ ٻين اغوا ڪري زيادتي ڪئي آهي، هن چيو ته ڪيس داخل ڪرائڻ باوجود پوليس جوابدار گرفتار ناهن ڪيا. هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا. جاتي جي رهواسڻ نينگري سان شروعاتي ميڊيڪل ۾ زيادتي جي تصديق ڪئي وئي آهي. نينگري جو سول اسپتال مڪلي مان ميڊيڪل چيڪ اپ ڪرايو ويو آهي. ذريعن موجب شروعاتي رپورٽ ۾ نينگري سان زيادتي جي تصديق ڪئي وئي آهي. متاثر نينگري جو چوڻ آهي ته علي رضا ڪنڀار ۽ ٻين اغوا ڪري زيادتي ڪئي. هن چيو ته ڪيس داخل ڪرائڻ باوجود پوليس جوابدار گرفتار ناهن ڪيا. جاتي جي رهواسين نينگري سان شروعاتي ميڊيڪل ۾ زيادتي جي تصديق ڪئي وئي آهي، نينگري جو سول اسپتال مڪلي مان ميڊيڪل چيڪ اپ ڪرايو ويو آهي، ذريعن موجب شروعاتي رپورٽ ۾ نينگري سان زيادتي جي تصديق ڪئي وئي آهي، متاثر نينگري جو چوڻ آهي ته علي رضا ڪنڀار ۽ ٻين اغوا ڪري زيادتي ڪئي آهي.